بلوچستان employees and workers grand alliance ءِ بنجاہی جار ءِ پدا 25 درسد پگاراں گیش نہ کنگ ءِ ءُ دگہ لوٹانی نہ منگ ءِ ہلاپ ءَ بلوچستان ءِ دگہ دمگانی وڑا تربت ءَ ہم امپلائیز الائنس کیچ ءِ نیمگ ءَ تربت ءِ مزن دگ لہتے کلاک ءِ واستہ بند کت انت ءُ زہرشانی درشان کت۔ پدا تربت ءِ چاراہ ءِ سرا زہرشانی درشان کنگ بوت۔ اے ساہت ءَ امپلائیز الائنس کیچ ءِ راہشوناں ءُ کیچ ءِ کنوینر شہزاد مہجور ءَ وش نیوز ءَ گوں گوشت۔ ما ہمے گرینڈ الائنس ءِ حکمت عملی ءِ تحت ءَ پوریں بلوچستان ءَ بشمول مرچی ڈسٹرکٹ کیچ ءَ مئے ہڑتالانی سلسلہ جاری ایں اور ما وتی گرینڈ الائنس ءِ حکمت عملی ءِ مطابق ءَ ہرچ اعلان یا اناؤنسمنٹ مرکزی سطح ءَ بی، انشاءاللہ ما درسیں ضلعانی توکا وتی وتی ڈسٹرکٹانی توکا آئی ءَ را نافذ کنیں، انشاءاللہ آئی سرا عمل درآمد کنائینیں، مظاہرہ ءِ شکل ءَ بی شر، آ کہ استیں ریلی ءِ شکل ءَ بی شر یا روڈ بلاکیج ءِ شکل ءَ بی شر، ما ہر قسم ءِ جائزیں قانونی اخلاقی حوالہ ہر قسم ءِ ما جد و جہد کنگا تیار ایں پہ وتی مطالباتانی واسطہ۔ انشاءاللہ ما نہ مئے جذبات کمزور آں، نہ مئے طاقت کم ایں اور نہ کہ استیں مئے کمٹمنٹ چوشیں کمزوریں نے کہ ما اے چیزا را یلہ بدیاں انشاءاللہ۔ برحال مرچی مئے گرینڈ الائنس ءِ حوالہ پہیہ جام ہم ما کتا و احتجاج ہم ما کنائینتا و چونکہ مئے زی مذاکرات اودا گوں بلوچستان بوتا، ناکام بوتا، نوں مارا آ نوکیں لائحہ عملی کہ مننتے، ما ہرچ وڑا گرینڈ الائنس ءِ حوالہ تیار آں سر۔ ہر ٹیم کہ مارا کال رست، ما کال واسطہ تیار ایں واجہ۔ ما پیرامیڈکس ءِ نیمگا چہ محمد اقبال گبراں اور ڈسٹرکٹ کیچ ءِ ما چیئرمین آں۔ اور ہمے وڑا کہ گرینڈ الائنس ءِ پلیٹ فارم کہ ہستیں، آئی ءِ ہرچی کہ مئے مطالبین، ملازمین کہ ہستاں، آ پلیٹ فارم ءِ تہا ہمے وڑا کہ اندگہ جی ٹی اے و اندگہ مردم چے کنگا، اسٹرگل کنگا، ما ہمے وڑا ہرچی کہ مارا انسٹرکشن چیزے صوبائی نیمگا چہ کیت، ما آئی ءَ فالو کنیں، ہمے وڑا ما منوان عمل کنیں۔ مچی ءَ چہ امپلائیز الائنس کیچ ءِ راہشون پروفیسر گلاب احمد بلوچ ءَ تران کنان ءَ گوشت کہ جام سرکار ءَ اگاں ملازمینانی لوٹ نہ منتاں، گڑا ملازمین الائنس ءِ سروک زہرشانی ءَ ترند کنت۔ سر وزیر جام کمال ءِ دستکشی ہم لوٹ کنگ بیت۔ عکس کش ءِ ہوری ءَ سرفراز شاہ، وش نیوز، تربت۔ پہ گیشتر و نوکتریں احوالاں سر بوگ ءِ ہاترا فالو و لائک بکنت وش نیوز فیس بک پیج ءَ و سبسکرائب بکنت وش نیوز گدروشیا یوٹیوب چینل ءَ و بجنت گھنٹی ءِ بٹن ءَ۔